نال ادب تعظیم سلام عرض ہے۔ اے بزم ادب اندر آ کے بہن والیو۔ اے پھر مڑ تساں صاحباناں دا شکریہ اے۔ اے نال عزت دے دعوتاں دین والیو۔ اے کرے بندگی وچ شمار مولا۔ آئے اج دی رات دا جاگنا سہن والیو۔ اے اساں تساں تے تساں دا مرد اے ساڈے۔ اے زندہ باد پوٹھوار دے رہن والیو۔ اے ویکھاں عمل جے اپنے خداوندا۔ اے ویکھاں عمل جے اپنے خداوندا۔ ہائے شرم نال ہوندی اپر اکھ بھی نہیں۔ اے گنیا گنے نہیں جاندے گناہ میرے۔ ہائے چڑھے لکھ اگے چھوڑے لکھ بھی نہیں۔ اے چڑیاں کولوں وی باز پرواز دے رہے۔ اے میرے وانگوں جو عقلوں زمرد ناقص۔ یہ عاجزی ہے۔ اے میرے وانگ جو عقلوں زمرد ناقص۔ اے انہاں کولوں وی سخن لکھوا دے۔ انہیں دے لفظ فرما مولا، ہائے وڈے وڈے کمال ہوئے دکھا دینا اے۔ اے ماں باپ دے عکس ہوئے اتار کیتے۔ ہائے پیدا جنس دی جنس فرما دینا ہے۔ اتے پانی دے ساری زمین رکھ کے، ہائے اوپر ہوا دے فلک کھلا دینا اے۔ اے آپے کعبے دا وارث زمرد بن کے، ہائے ابابیلاں دی آندھی مروا دینا اے۔ جناب، اس مالک نے دکھائیاں، بڑا پیارا خیال پیش ہویا۔ تے جس طرح بھائی ذوق گیانی صاحب اور ساجد گیانی صاحب، انہاں پرانی چاہت ہے، اس نے مطابق کوشش کرساں مختصر جی حمد باری تعالیٰ اور مختصر جی نعت بعد، جس طرح انہاں پرانی چاہت ہے۔ تے اے ساڑے بھرا، اے انہاں نی خصوصی چاہت سی کہ دو ترے شعر ساڑی فرمائش اپر راجہ صاحب نے، راجہ حبیب نواز گیانی، راجہ عبدالمجید گیانی، راجہ ظہیر گیانی، راجہ اصف گیانی، راجہ نوید قیصر، راجہ نذیر گیانی، راجہ شوکت گیانی اور راجہ احتشام گیانی۔ تو شعر بڑا پرانا، تو میں ذاتی اپنی پسند پڑھنا ہونا۔ او کیڑا؟ آندی دنیا نا رونق افزوش مولا، آندی دنیا نا رونق افزوش مولا، جے نا کرم تیرا جا بجا ہوندا۔ اے نہ اے عقل آندی، نہ اے شکل آندی۔ ایہہ ساری عمر تے سجدے زمرد کریے۔ ایہہ پھر بھی حق نہیں تیرا ادا۔ ایہہ کون تیریاں تیرے بغیر سمجھے؟ ہائے حیرت ناک کر کارا غفار دینا اے۔ ایہہ کدرے دولتاں دے چھٹے مار دینے۔ ہائے کدرے غربت دے پہاڑے اتار دینا اے۔ واہ ماسٹر جی واہ۔ ایہہ گل ہک توں کسے نوں پکڑوئے لیویں۔ ہائے دل کسے تائیں بار بار دینا اے۔ ایہہ کدرے عمر بھر سجدے زمرد ہوئے ہونے۔ ہائے کدرے کو نال بگڑی سوار۔ میں جناب دائم اقبال مرد قلندر، ایک شعر سی کہ سرکار فرمایا کہ گیا بخشیا دائم اقبال دائم۔ گیا بخشیا دائم اقبال دائم۔ او کدوں؟ جدوں اپنے جرم دا جدوں اقبال کیتا۔ تو بندہ جڑا ہے بھلن ہارا، اے قدم قدم تے غلطیاں کرنا، خطا کرنا۔ لیکن من جانا انسان نا شیوا تے ڈٹ جانا شیطان نا۔ تو سرکار نے شعر توں بے عیب مولا، توں بے عیب آپے بخشن ہار مولا۔ کہ عیباں تو پاک صرف ایک بندہ جڑا ہے قدم قدم تے خطا کرنا۔ توں بے عیب آپے بخشن ہار مولا، میں آ بندہ تے کردا قصور تیرا۔ ایہہ پڑھن ہار نہ ہار وے دھیان دے کے۔ ایہہ مسجد وچ جانا با دستور رہنا۔ پھر جناب، اللہ پاک جنت اعلیٰ مقام عطا فرمان رائے صاحب کی۔ کافی ٹائم پہلے اتھے میں پروگرام کیتا سا، شاید رائے صاحب نے بچے نی شادی سی یا پوترے نی سی، نہیں پتا ہن کی، کافی ٹائم گزری گیا۔ غالباً 2006 نی گل ہے۔ تے ماڑے کول گئے، اللہ جنت نصیب کرے، شیروانی لائی ہونی سی تے چنگی۔ تے آخنے لگے گل سنو، میں تہاڑے کول آیا شعراں دے آخنے تے میں اج تک کسے شعراں نے گیا نہیں کدے آخنے تے۔ ماڑی پہلی ملاقات انہاں نی اپنے گھر وچ ہوئی سی۔ اتھے محفل میں یاد نہیں کوئی، کیڑے بندے نی شادی سی، انہاں نے کوئی ذاتی شادی سی۔ ماڑا تے خان مجتبیٰ صاحب نا پروگرام ہویا سا۔ بندہ چلا جانا، بندے نیاں یاداں ہی رہی جانیاں۔ اگر کوئی چنگی ہے تے چنگے طریقے نال لوگ یاد کرنے، تے مندی ہے تے مندے طریقے نال۔ مرنا تو اس کا مرنا ہے، زمانہ جس کا کرے ماتم، یوں تو سب ہی آئے ہیں مرنے کے لیے۔ کچھ لوگ ایسے ہونے جڑے چلے جان، انہاں نے جان تو بعد بڑیاں کمیاں محسوس ہونیاں۔ تو کچھ چلے گئے، چند لوگ شکر پڑھنے، چلو جان چھٹی۔ او گرائے نے نمبردار صاحب سے، تو جیڑیاں ارلی ذات آنے لگا، جلے بالکل عین مرنے نے ٹائم میں پہنچے، بیوی کی وصیت کر لیا، آخنے لگے، گل سن، میں مرساں، تو پہلا کم تو اے کرنا، اے کیا کرنا، قبرے نی کرنی پیسی، اس آ قبرے نہ کریاں، تو تگڑے دو داند لوڑیاں، تے رسا مکی پیراں والے پاسوں باہی بنی نا، تے دانداں وچ بنی تے پوری ڈھوکا نے چکر لوایا مکی سیٹیاں پچھے۔ اس آکھیا، تساں ماڑے مجازی خدا ہو، میں اے کم نہ کری سکنی۔ اس آکھیا، ماڑی وصیت اے، تو کی کرنا پیسی۔ تے جلے وی پتہ ہے ماتم ہوئی گیا ہے، تے پہلے جنے گسنے، ہاں جنازہ کیڑے لیا، قبر کتھے کرنی؟ او بندے شندے گرائے نے کٹھے ہوئے تے بھائی جگیر جی آخنے لگے، قبر کتھے کرنی جنازہ؟ اس آکھیا، اے کم بہوں بعد نا۔ بھائی پہلے اے وصیت سی انہاں نی، رسے دو آنو، تے داند تگڑے دو لوڑو تے بنی گھسیٹساں۔ انہاں آکھیا، جی اساں اے کم نہ کرنے۔ اس آکھیا، میں کلیاں کرنا پیا تے میں کرساں۔ او مجبور ہوئی گئے۔ نمبردار ہوراں وی ارلی دیہاڑی رکھیا جینے جی سارے گرائیں کی۔ رسا لوڑیا نے مٹا جا پیراں آلے پاسوں بدھا نے چنگا کسی تے۔ تے دانداں پچھا بدھا نے جلے یا ادھی جی ڈھوکا نے چکر لوایا نے، چنگے جے کھنگریلے بٹے سے، کوئی ادھروں لایا، کوئی جنڈاں گرنڈیاں جو کڈھیا بھائی، جینیاں وی نہیں کچھ کری سکیا، ہن دسنا کچھ کراں۔ جلے ادھا جا چکر لوایا تے اگوں پولیس آلے نی گڈی آ گئی۔ انہاں جلے تکیا بھائی، اے ظلم تکو جی، بندے کی اک تے ماری چھوڑیا نے، تے اپروں ترکنے وی پے دانداں پچھا بنی۔ بھائی یوسف جی، انہاں ساریاں کی دھریا تے گھنی کھڑیا تھانے۔ انہاں دھریا ساریاں کی تھانے گھنی کھڑیا، کوئی تے بری ہوئی گئے، تے کئیاں کی 25، 25 سال با مشقت قید ہے۔ جلے اگے گچھی رہے تے اک جنا وچ سیانا سا، اس آیا تکیا ہے، یہ ہے وصیت سے۔ جینیاں وی ارلی ذات مویاں 25، 25 سال دئی گیا ہے۔ ہاں، یہ جا مرنا، مرنا نہیں ہونا، مرنا اس کا مرنا ہے، زمانہ جس کا کرے ماتم، یوں تو سب ہی آئے ہیں مرنے کے لیے۔ مرنا ہر کسے آ، لیکن تکو کتنی ٹائم گزر گیا، تو اج بھی لوگ یاد کرنے تے کسے وجہ نال کرنے۔ او سرکار آخنے، اے میرے مولا، میں گناہگار ہاں، عیباں نال بھریا ہویا ہاں، لیکن میں تیری جنت نے خواب تکنا رہنا کیاں کہ تو رحیم بھی ہے، تو غفور بھی ہے۔ ماسٹر نثار صاحب آکھیا سا، تو غفور نثار رحیم بھی ہے، میں احساس پہ رہیا گناہ کردا۔ مولا اگر گناہ کیتے، خطاواں کیتیاں، احساس بھی کیتیاں کہ تو غفور الرحیم ہے، تو بخشن والا ہے۔ تو رائے صاحب آنے، تیرا نام غفور الرحیم سن کے تکنا جنت دے خواب ضرور رہنا۔ اے کلمہ نبی دا روز ہوئے، نماز ہوئے پڑھ کے۔ اے بچ کے دوزخاں دی سدا دور رہنا۔ اے اکو عمل نال پیدا فرما مولا۔ ہائے رنگا رنگی دے بخت فرما۔ اک ریسے ریسار بندے زمرد ہوئے جاندے۔